الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. وقال الله تبارك وتعالى في مقام آخر في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف آواز بلند. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايتي واجب الاحترام مشائخ عظام و علماء ڪرام ۽ برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، السلام عليڪم ورحمة الله. اوهان پياري جماعت جي آڏو مون گنهگار الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد مان موضوع جي سلسلي ۾ هڪ آيت ڪريمه تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ توهان جي خدمت ۾ مون کي چند معروضات عرض ڪرڻا آهن ۽ اوهان بزرگن کي اهي ٻڌڻا آهن. منهنجي اوهان کي گذارش آ، اپيل آ، اطمينان سان چند ڳالهيون ٻڌو. الله تبارڪ و تعاليٰ کان اها دعا ڪيو ته رب ڪريم جل جلاله و من واله شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه واله واصحابه وازواجه وبارڪ وسلم جي صدقي مون گنهگار کي شال حق ۽ سچ بيان ڪرڻ جي رب سائين توفيق نصيب فرمائي. ان کان بعد اها به دعا ڪيو ته الله تعالي توهان اسان سڀني ٻڌڻ وارن کي شال رب ڪريم حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. جلسو شروع ٿيو آ، ايڏو الله جي رحمت جي به بارش شروع ٿي وئي آ. گهٻرايو نه، سردي جي برسات ڪانهي، اونهاري جي آ، توهان کي ٿڌو ڪندي. حضرت غوث پاڪ پيران پير رحمة الله تعالٰي عليه جن واعظ پئي فرمايو، تقرير شروع فرمايائون، ڦڙ ڦڙ شروع ٿي وئي. ماڻهن ۾ ٿوري گهڻي پريشاني ٿي. پاڻ الله تعاليٰ جي درگاهه ۾ عرض ڪيو، مولا! ماڻهو گڏ مون ڪيا آهن، ڀڄائي تون نه ڏي. حضرت غوث پاڪ رضي الله تعاليٰ عنه دعا فرمائي، الله تبارڪ و تعاليٰ بارش کي بند ڪري ڇڏيو. منهنجا پيارا دوستو عزيزو! اطمينان ۽ آرام سان ويهي چند گذارشون ٻڌو. الله تعاليٰ توهان جي، اسان جي، سڀني جي اڄوڪي حاضري قبول فرمائي. مان جيڪا آيت سڳوري تلاوت ڪئي آ، سڀ کان پهريان ان جو ترجمو به توهان کي ٻڌايان، ان کان بعد ۾ موضوع متعلق جيڪي چند ڳالهيون هونديون سي عرض ڪندس. موضوع شروع ڪرڻ کان اڳ ۾ آيت جي ترجمي ٻڌائڻ کان اڳ ۾ توهان کي گذارش آ ته محبت، ذوق، شوق ۽ بلند آواز سان حضرت حبيب ڪريم تي هڪڙو دفعو درود پڙهو ته مان توهان کي آيت جي معنيٰ ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، من يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم. انعم الله عليهم من النبيين. والصديقين والشهداء والصالحين. الله تعاليٰ جل جلاله امن والو فرمائي ٿو، من، ان جي معنيٰ آهي ڪير به هجي. من يطع الله والرسول، ڪير به تابعداري ڪري الله جي ۽ الله جي پياري رسول جي، سڀئي چئو صلّي اللّٰه عليه وسلّم. خدا تعاليٰ جي ذات بابرڪات هن آيت ڪريمه ۾ لفظ من جو استعمال فرمايو آ، اهو عام آ، ائين الله تعاليٰ ڪونه ٿو فرمائي ته ننڍو هجي، وڏو هجي، امير هجي، غريب هجي، آفيسر هجي، ملازم هجي، زميندار هجي يا غريب هجي، عابد زاهد هجي يا متقي پرهيزگار يا ان جي مقابلي ۾ گنهگار، رب تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، نه نه، منهنجي رحمت عام آ، مان ارشاد فرمان ٿو، من يطع الله والرسول، ڪير به تابعداري ڪري الله جي ۽ الله جي پياري رسول ڪريم صلّي الله عليه وسلّم جي. شرط صرف اهو آ ته هو تابعدار هجي، فرمانبردار هجي، الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله جا احڪام مڃي ۽ ان کان بعد ۾ سندس پياري حبيب ڪريم جا احڪام مڃي. پوء جڏهن الله جو فرمانبردار ٿيندو ۽ الله جي رسول جو فرمانبردار ٿيندو ته پوء ان کي ڇا ملندو؟ خدا تعاليٰ فرمائي ٿو، مان هن کي انعام ڏيندس. يا الله ڪهڙو انعام آ؟ ارشاد آ، فاولئک مع الذين انعم الله عليهم، اهو تابعداري ڪرڻ وارا شخص انهن سان گڏ هوندا جن جي مٿان الله تعالي جي ذات بابرڪات نعمت فرمائي آ. جن تي الله تعاليٰ جو انعام آ، رب جي خصوصي رحمت آ، خدا تعاليٰ جي ذات بابرڪات خاص انهن جي مٿان مهرباني فرمائي آ، اهو تابعداري ڪرڻ وارو شخص به انهن سان گڏ هوندو جن تي خدا جي نعمت آ. نعمت سڄي جهان تي الله تعاليٰ جي آ. ڪير آ جنهن تي خدا تعاليٰ جي نعمت نه هجي؟ قرآن پاڪ ۾ الله تعاليٰ ارشاد فرمايو آ، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا جيڪڏهن توهان الله تبارڪ و تعاليٰ جي نعمتن جو شمار ڪندا، خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو توهان کي طاقت ناهي جو توهان الله جون نعمتون ڳڻي سگهو. ايترون خدا جون نعمتون آهن، ايترا احسان آهن جو اسين ڳڻي پوريون ڪري نٿا سگهون. ٻئي هنڌ الله تعاليٰ قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آهي، قل لو ڪان البحر مدادا لڪلمات ربي لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا. اي منهنجا پيارا نبي پاڪ! چئو تون ماڻهن کي چئي ٻڌاء ته هي جيڪي به پاڻيء جا ذخيرا هن، سمنڊ هن، درياهه هن، ڍنڍون ڍورا هن، جيترو به ڪائنات ۾ پاڻي آ، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، اوهان جيڪڏهن ان کي مس بڻايو ۽ ان مس سان الله پاڪ جا ڪلمات، نعمتون، انعامات لکڻ شروع ڪيو، الله تعاليٰ فرمائي ٿو، لنفد البحر، اهي توهان جا درياء ختم ٿي ويندا، ولو جئنا بمثله مددا پر جيڪڏهن ان جي مدد ۾ توهان ان جهڙا ٻيا درياهه آڻو، اهي به توهان جا ختم ٿي ويندا، پر رب ڪريم جي نعمت کٽڻ جي آهي ئي ڪانه ڪا. هٿ نهاريو، پير نهاريو، پنهنجي سهڻي صورت نهاريو، کير، پٽ، ڌن، دولت نهاريو، بخت، عزت، آبرو نهاريو، هي دنيا جا رنگ و بو نهاريو، ڪيتريون خدا تبارڪ و تعاليٰ اسان جي مٿان نعمتون ارزان فرمايون هن، اهي مفت جون نعمتون آهن، خدا تعاليٰ فرمائي ٿو، نه ڪو ڏوڪڙ ورتو مانء، نه ڪو پئسو ورتو مانء، نه ڪو منٿ ڪرائي مانء، مان پاڻ ئي پاڻ تو تي نعمتن جي بارش وسائي، مان الله تعاليٰ جون ايتريون تو تي نعمتون هن جو توکي حضرت انسان بنايم. خدا تعاليٰ مرضي جو مالڪ آ. ادا جيڪڏهن ڪنهن ٻي مخلوق جي جنس ۾ پيدا ڪري ها ته مرضي جو مالڪ هو. هائو يا نه؟ مون سان ڳالهائيندا هلو. جيڪڏهن خدا تبارڪ و تعاليٰ پنهنجي مخلوق مان ڪنهن ٻي جنس مان پيدا ڪري ها ته مرضي جو مالڪ آ. يفعل الله ما يشاء اهو قادر قدير آ جو جيئن چاهيندو آ تيئن ڪندو آ. خدا تعاليٰ جي ذات بابرڪات پر ڪرم ڪيو جو اسان کي انسان بنائين. الله تعاليٰ ملائڪ پيدا ڪيا، سهڻا سهڻا پرندا پيدا ڪيا، حورون غلمان پيدا فرمايا، سهڻي کان سهڻيون مخلوق جا فرد خدا تعاليٰ پيدا ڪيا، پر الله تعاليٰ پيدا ڪندو ويو، پيدا ڪندو ويو، پر جڏهن توهان جو اسان جو وارو آيو، حضرت انسان کي خدا تعاليٰ پيدا ڪيو ته الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، فتبارڪ الله احسن الخالقين. الله تعاليٰ ڪهڙو برڪت وارو آهي جنهن سهڻو انسان پيدا ڪيو. ڪاريگر پنهنجي قدرت تي ناز پيو ڪري، ڪاريگر پنهنجي قدرت تي خوش پيو ٿئي. ڪاريگر جڏهن حضرت انسان کي پيدا فرمايو، انسان جون سهڻيون اکيون، انسان جا سهڻا هٿ، انسان جو سهڻو دماغ، انسان جي سهڻي سوچ، ان جاء تي انسان وڃي پهتو آ جو هوائي جهاز پيو اڏامي. منهنجا پيارا دوست اڄڪلهه ڪمپيوٽر جو اهڙو ته دنيا ۾ نظام نافذ ٿي ويو آ جو عقل حيران آ. تنهنجي هٿ ۾ هتي ريموٽ ڪنٽرول آ، تون ساري ڪائنات ۾ پنهنجي جهازن کي اڏاء، جنهن به ملڪ ۾ توکي اڏائڻو آ، واپس ڪرڻو آ، ڪيرائڻو آ، منهنجا پيارا دوست ڪنٽرول تنهنجي هٿ ۾ آ، هتي بٽڻ دٻاء، اها شيء تنهنجي تابع آ. اهو انسان جنهن جي دماغ ۾ خدا تبارڪ و تعاليٰ ايڏي قوت ۽ طاقت رکي آ جو حيرت کان مٿي انسان اڄ ڪمال ڪري ڏيکاريا آهن پر منهنجا ڀيا ڀاء انسان سوچي ڪونه ٿو ته اهي سڀ پاور انسان جي دماغ ۾ ڪنهن وڌا چئو الله ڏاڍي چئو ڪنهن وڌا؟ افسوس اهو آ نه سائين ڀنڊڻ ته اهو آ نه، مصيبت ته اها آهي جو خدا تعاليٰ هن کي دماغ ڏنو، سمجهه ڏني، سوچ ڏني، ٽي وي تيار ڪيائين، دنيا ۾ حيرت انداز، منهنجا پيارا دوست، دنيا ۾ پنهنجي پنهنجي حساب سان، پنهنجي پنهنجي اصول سان اهڙيون ايجادات ڪيائين جو دنيا حيران آ، پر اهو ساڳو انسان اهي سٺيون شيون ٺاهي گهر ويٺي ايئر ڪنڊيشن ۾ چوي پيو ته خدا ڪونهي. الله تعاليٰ نه ٿورڙو دماغ جي چاٻي ڦيرائي ڇڏيس، ٿورڙي، هڪڙو وڪڙ هيء چاٻي جو ڦيرائي ڇڏيس، اهو جيڪو دنيا تي حڪومت ويٺو ڪري، دنيا جي الائي ڪهڙين ڪهڙن شين کي ايجاد پيو ڪري، ٿورڙو بلٽ ڦري پيس ته ڪپڙا لاهي نانگو گهمندو اٿي. نه ڪو پيرن ۾ فرق آيس، نه ڪو هٿن ۾ فرق آيو، نه ڪو شڪل ۾ فرق آيو، ماڻهو ماڻهن جهڙو آ، پر اهو ساڳو ماڻهو جيڪو دنيا ۾ حيرت انگيز ايجادات ڪري ڏيکاريائين، پر الله تعاليٰ هن جي دماغ کي ڦيرائي ڇڏيو ته ساڳو ماڻهو ننگو پيو گهمي. حقيقي حاڪم خدا. حقيقي طاقت الله تعاليٰ جي هٿ ۾. ان رب ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمايو، ٻانها! مون توکي انسان بڻايو، پر انسان ته ٻيا به گهڻا، پر وڏو احسان ڪئين جو اسان کي محبوب مصطفيٰ ڪريم جو امتي بڻايئين. انسان ته ٻيا به آهن نه ادا. يهودي، نصارا، چڪڙالوي، اهڙي طريقي سان ٻيا بد مذهب جيڪي به دنيا ۾ آهن، نالا ڪيترن جا کڻي توهان کي ٻڌايان، اهي به انسان هن، پر منهنجا پيارا دوست عزيز ڪالهه خالق ڪريم ڪرم ڪيو، اسان جي مٿان احسان ڪئي جو رب ڪريم اسان کي ان امت ۾ داخل فرمايو جنهن جي امتي هجڻ جي لاء موسيٰ جهڙا جوان دعائون گهرندا ويا. قرآن پاڪ ۾ الله تعالي ارشاد فرمايو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. اوهان سڀ ڪجهه قرآن ۾ آهي يا ناهي؟ الحمدلله اسين توهان کي قرآن پڙهي ٿا ٻڌايون. قرآن پڙهبو قرآن. انشاء الله تبارڪ و تعالي توهان کي مسلڪ اهل سنت و جماعت جو ثبوت قرآن مان ڏبو. هر شيء قرآن ۾ آهي. توهان جو عقيدو ڇا آهي؟ نه. ڇا آهي توهان جو عقيدو؟ چئو ڀلا مان ٻڌان. هر شيء آهي يا ناهي؟ قيامت تائين جا مسئلا، ڇو ته هي انسان جي لاء ضابط حيات آ. انسان جي رهبري رهنمائيء جي لاء الله تعاليٰ ڪتاب موڪليو آ. جيڪڏهن نه ڪو ماڻهو چوي ته ان زماني جي لاء هو، پر اڄوڪو سائنسي دور آ، اڄوڪي زماني سان ٺهڪي نٿو اچي. اڄڪلهه جا اسان جا مسئلا، معاشي مسئلا، اقتصادي مسئلا، سياسي مسئلا، معاشرتي مسئلا، تمدن جا مسئلا، ڀائيچاري جا مسئلا، برادر جا مسئلا، ڪائنات جا مسئلا جيڪي به آهن، اڄوڪا قرآن حل نه ٿو ڪري، ڇو ته ان زماني جي لاء قرآن هو، اڄوڪي زماني جي لاء ناهي، جنهن جو اهو عقيدو آهي سو ڪافر آهي. منهنجي ته فتويٰ آهي. اوهان جي ڪهڙي فتويٰ آهي؟ قرآن پاڪ ۾ هر مسئلي جو حل موجود آهي يا ناهي؟ حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه فرمائيندا ها ته منهنجي اٺ جو ڏانوڻ وڃائجي ويندو آهي ته مان قرآن مان ڳولي ڪڍندو آهيان. مولوي صاحب هلي آ مان توکي حديث پاڪ ڏيکاريان سيدنا فاروق اعظم جو فرمان آ علامه جلال الدين سيوطي لکيو آ علامه شهاب الدين خفاجي لکيو آ حضرت علامه قاضي اياز رحمة الله عليه لکيو آ دنيا جي وڏي کان وڏي عالم حضرت علامه فخر الدين رازي رحمة الله عليه لکيو آ ته فاروق اعظم دعويٰ سان چوندو هو ڀلي منهنجي اٺ جي مهار وڃائجي وڃي ڏاوڻ وڃائجي وڃي پر مان ڳوليندو ڪونه آهيان قرآن کان پڇندو آهيان قرآن مونکي ڳولي ڏسيندو آ. عقل به هجي نه سوا سمجهه به هجي نه. ڪنهن کي قرآن پاڪ مان ڪا ڪا شيء حاصل نه ٿيندي ته پوء پنهنجي دماغ تي ماتم ڪري. قرآن ڪريم ۾ الله تعاليٰ هر شيء جو بيان ڪيو آهي. اسان جو بحيثيت مسلمان جي عقيدو آهي ته تمام انسانيت جا مسئلا قرآن حل ٿو ڪري. ڇا خيال آهي شهداد ڪوٽ وارا؟ غلط ته نه ٿو چوان؟ صحيح ٿو چوان نه؟ ٻڌو قرآن. الله تعالي پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء. اي منهنجا پيارا نبي، عالمن جو درويشن جو شهر آ، حافظ ڪي هوندا. آهيو حافظ او ڪونه آهيو؟ هاڻي پيا لهرائيندا. لهرايو نه. رمضان شريف هاڻي تازو ڇڏيو اٿو. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو، نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء اي منهنجا پيارا نبي ڪريم صلي الله عليه وسلم اسان تنهنجي مٿان اهو ڪتاب نازل فرمايو آ جيڪو تبيانا لڪل شيء هر شيء جو بيان ڪندڙ آ. مان جيڪا ڳالهه ڪئي ان جي تائيد خدا جو قرآن ٿو ڪري ته هر شيء جو بيان قرآن مجيد ۾ آ. او مسلمان هاڻي شهداد ڪوٽ جا ڀاء عزيز ڪلمي پڙهڻ وارا مان توکان محبت جو پيغام تنهنجي آڏو کڻي آيو آهيان توکان مان پڇان ٿو هر شيء قرآن ۾ چئو هر شيء ڏاڍي چئو هر شيء. هر شيء جو علم قرآن پاڪ ۾، قرآن پاڪ مصطفيٰ جي سيني ۾، مڃڻو پوندي ته هر شيء جو علم مصطفيٰ جي سيني ۾. يا رسول الله حق چار يا بابا هر شيء چئو قرآن پاڪ ۾، چئو چئو هر شيء قرآن مجيد ۾. هر شيء جو مسئلو قيامت تائين جا مسئلن جو حل قرآن پاڪ ۾ آ. پوء جڏهن قيامت تائين هر مسئلي جو حل قرآن پاڪ ۾ آ ته قرآن مصطفيٰ جي سيني ۾ آ. مڃڻو پوندو ته هر مسئلي جو حل مصطفيٰ جي سيني ۾ آهي. منهنجا پيارا دوست تو وارو مون وارو مدرسو ڪونهي. جتي شد مد جي خبر ڪانه پوي، زير زبر جي خبر ڪانه پوي، متشابهات جي خبر ڪانه پوي، هي اهو مدرسو آ جاتي منهنجو حبيب پڙهي آيو آ. ٻڌ الله تعاليٰ جو قرآن فرمائي ٿو الرحمٰن علم القرآن خلق الانسان وعلمه البيان الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو فرمائي محمد عربي کي پڙهائڻ وارو مان رب رحمان آهيان. نه ڪو شهداد ڪوٽ جي مدرسي ۾ پڙهيو، نه ڪو مديني جي مدرسي ۾ پڙهيو، نه ڪو محبوب مڪي جي مدرسي ۾ پڙهيو، نه طائف جي شهر ۾ پڙهيو، منهنجي محبوب ڪريم جي ذات کي پڙهائڻ وارو رب رحمان آ. الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان ان کي بيان سيکارڻ وارو به الله آ. حبيب کي خدا قرآن به پڙهايو پر قرآن جو بيان به، تفسير به پڙهايائينس. ته منهنجا حبيب هن جو تفسير هي آ، هن جو مطلب هي آ، هن جي ڳالهه هي آ. هاڻي نه ڪو مسلمان ڪلمو به ڀري، مسلمان به سڏائي، تارازي ۾ نبي ڪريم کي وجهي توري ۽ چوي ته هيء نبي کي خبر هئي پر هيء خبر ڪانه هئي، هيترو علم هو پر هيترو ڪونه هو. اهو مان ٿو چوان نبي جو گستاخ ناهي اهو قرآن جو منڪر آ. توهان ان تي ناراض نه ٿيو، متان چئوس ته نبي جو گستاخ آ، نه نه نبي جو گستاخ پوء آ، اڳ ۾ قرآن جو منڪر آ، قرآن کي نه ٿو مڃي، ڇو ته الله جو قرآن ٿو فرمائي ته هر شيء قرآن ۾، قرآن حبيب جي سيني ۾. جڏهن هر شيء سيني ۾ آ ته پڙهائڻ وارو به خدا جي ذات بابرڪات آ، پوء جنهن پڙهايو آ ته نبي ڪريم جي ذات بابرڪات کي هر شيء جو علم عطا ڪيو آ. پر توهان متان سڀاڻي چئو يا توهان کي ڪو ٻيو چوي. سائين سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ڇا؟ ڪهڙي ڳالهه چئي؟ قرآن ۾ تضاد ته ڪونه هوندو آ. مخالفت نه هوندي آ. ائين هجي هڪڙي ڳالهه ۾ اثبات ٻي ۾ نفي. هڪڙي هنڌ هائو ٻئي هنڌ نه. هڪڙي هنڌ هڪڙي شيء حلال ٻئي هنڌ حرام ائين ته ڪونهي نه قرآن ۾. هلائيندا هلو. جيڪا حرام آ سا حرام آ. جيڪا ناجائز آ سا ناجائز آ. جيڪا حلال آ سا حلال آ. جنهن جو ثبوت آ تنهن جو آهي. منهنجا ادا ثبوت نفي ٻئي گڏ نه ٿيندا. اجتماع ضدين ڪونه ٿيندو آ. مان توهان جي آڏو چوان ٿو هر شيء جو علم قرآن ۾ آ ۽ قرآن مصطفيٰ جي سيني ۾ آ ته نبي کي هر شيء جي خبر آ. پر قرآن ۾ ته الله تعاليٰ فرمايو آ. مان نٿو چوان سڀاڻي ڪو توهان کي پڙهي ٻڌائي. الله جي قرآن تي اسان جو ايمان آ. چئو اسان جو قرآن تي. ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان. الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو قرآن ۾ چوي. هاڻي مان ترجمو پنهنجو ڪونه ٿو ڪيان، اعتراض ڪرڻ واري جو ترجمو ٿو ڪيان. ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان اي محمد توکي نه ڪا ايمان جي خبر نه ڪا قرآن جي خبر. اوهان جو عقيدو، اوهان جو ايمان ڇا اها معنيٰ قبول ڪري ٿو؟ ڏاڍي ڳالهايو. اوهان جي دل کي اها ڳالهه لڳي ٿي ته نبي ڪريم کي نه ڪا ايمان جي خبر، نبي ڪريم کي نه ڪا قرآن جي خبر، اها توهان کي دل ۾ لڳي ٿي؟ قرآن سچو آ، پوء قرآن ۾ لکيو پيو آ، منهنجا ادا قرآن سچو، چئو ته قرآن. پر قرآن پاڪ جي معنيٰ ڪرڻ واري جي دل ۾ ڦير آ. هڪڙو ماڻهو پيو معنيٰ ڪري، چي قرآن پاڪ ۾ الله تعاليٰ ارشاد فرمايو آ، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. توجه ڪجو. تبارڪ الذي ڇا سائين؟ چئو چئو. تبارڪ الذي سرائڪي ڄاڻندا هو؟ الائي توهان جي ملڪ ۾ آهي الائي ڪانهي. آهي نه سائين. هاڻي معنيٰ ٻڌو، مان نه ٿو چوان، مان پنهنجي ڪنن سان معنيٰ ٻڌي معنيٰ پيو ڪري. تبارڪ الذي ابوبڪر ۽ عمر حسين دا ملڪ تباهه ڪر ڇوڙيا. قرآن چ لکيا پيا آهي. قرآن چ لکيا پيا آهي، ڪيا لکيا پيا آهي؟ تبارڪ الذي بيده الملڪ، قرآن سڻي سان وي قرآن، قرآن تون ٻاهر ڪون ويسان وي. منهنجا پيارا دوست ٻڌڻ وارا چون واه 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 وڄائي ڇڏيائين. تبارڪ الذي کي تباهه ڪر ڇوڙيائين. بيده الملڪ حسن حسين دا ملڪ، ابوبڪر ۽ عمر اهو لفظ به ڪونهي پر پنهنجي طرف کان کڻي ڳنڍيائين ته ابوبڪر ۽ عمر حسين دا ملڪ تباهه ڪر ڇوڙيا. اها معنيٰ ڪو قبول ڪندو ادا؟ هيء به ساڳي معنيٰ آهي. ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان اي نبي توکي ڪتاب جي ۽ قرآن جي ايمان جي خبر ئي ڪانه هئي. جيئن تبارڪ الذي واري معنيٰ توهان کي قبول ناهي، ايئن هن آيت واري اها معنيٰ اسان کي قبول ناهي. اچ ته توکي اصلي قرآن جي روح. الله جو قرآن سچو آ، درود پڙھ ته خدا تعاليٰ ڇا ٿو فرمائي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه منهنجا سهڻا هڪڙو علم هوندو آ يقين وارو ٻيو هوندو آهي علم ڌڪي وارو. مثال، هاڻي آئون توهان جي سامهون ويٺو آهيان، سامهون ڇيڙي ۾ جيڪڏهن ڪو ماڻهو ويٺو هجي، مان هن کي ڏسي چوان ها يار اهو ميان عطا محمد صاحب آ. ميان صاحب آ. پر اهو همراهه ٿورڙو ويجهو آيو، چيم ته نه نه يار ميان صاحب ڪونهي، هي ته فلاڻو گل محمد صاحب آ. وري اڃا ٿورڙو ويجهو آيو، جنهن مهل منهنجي روبرو آيو، تنهن مهل مون ڇا چيو ته ميان صاحب به ڪونهي، گل محمد صاحب به ڪونهي، هي ته وچان ٽيون آ. اهي ٿيا منهنجا ڌڪا. ابا ڇا ٿيا؟ ڌڪا ٿيا. پر جيڪو آمهون سامهون آ، سڃاڻجي ٿو هي ميان صاحب آ، هي سجاده نشين آ، هي صاحبزادو صاحب آ، هي مولانا صاحب آ، هي اسان جو فلاڻو آفيسر صاحب آ، هي نعت خوان آ، يقين سان چئبو آ. الله تعاليٰ جي ذات ان آيت ۾ اها ڳالهه ٿو فرمائي. الله تعاليٰ فرمائي ٿو، ما ڪنت تدري ما الڪتاب ولا الايمان. درايت تدري درايت مان ورتل آ. الله تعاليٰ نفي درايت جي فرمائي ٿو، اي منهنجا پيارا نبي! قرآن ۽ ايمان کي تو اٽڪل سان ڪو نه ڄاتو آ، تو ڌڪي سان ڪو نه ڄاتو آ، توکي قرآن ۽ ايمان جو يقيني علم مان الله پڙهايو آ. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ يا رسول الله تو وارو علم ڌڪي وارو ڪونهي، اٽڪل سٽڪل وارو ڪونهي، تو وارو علم ته يقيني علم آ جو تو قرآن کي به سڃاتو ته ايمان کي به سڃاتو. جيڪڏهن معاذ الله معاذ الله ائين چئبو ته نبي ڪريم جي ذات بابرڪات کي ايمان ۽ قرآن جي خبر ڪانه هئي پوء دير سان وڃي پئي ته پوء معاذ الله سڀاڻي عيسائي اسان کي چوندا ته مسلماني ڇڏيو عيسائي ٿيو. ڇو؟ چوندا توهان جو ئي ڪتاب آ قرآن مجيد آ ان ۾ لکيو پيو آ الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو آ حضرت بي بي مريم رضي الله تعالي عنها پاڪ دامن عورت آ ان جي ماء کي پيٽڙي ۾ آ، اها حضرت مريم جي ماء دعا ٿي گهري، يا الله! مون کي اهڙو ٻچو ڏي جيڪو مان تنهنجي بيت يعني بيت المقدس جي لاء خدمت لاء وقف ڪري ڇڏيان. بي بي صاحبه جي دل جي نيت آهي ته الله جي گهر مسجد جي خدمت مرد ڪندو، تنهنجي ڪري مان نذر اهڙو باسيان، باس اهڙي باسيان ته يا الله هي جيڪو پيٽ وارو ٻچو آ، اهڙو ڏي جيڪو تنهنجي گهر جي خدمت ڪري معنيٰ بنا چوڻ جي خدا پٽ ڏي. پٽ ڪير ڏيندو آ؟ ڌيئون ڪير ڏيندو آ؟ نه ڪو قلندر ڏي، نه ڪو ڀٽائي ڏي، نه ڪو حضرت مخدوم صاحب ڏي، نه ڪو اسان اهل سنت جو عقيدو آ. قطعي طور سان اسان جو اهو اعتقاد ڪونهي. جيڪڏهن ڪو جاهل چوي، ڪو موالي چوي، ڪو بي دين چوي ته مون کي فلاڻي پير پٽ ڏنو آ، اهو غلط ٿو چوي، ان سان اهل سنت جو ڪو به مجاهده واسطو ڪونهي ڪو. اسان جو ايمان آ ته پٽ به الله ڏيندو آ ته ڌيئون به الله ڏيندو آ. باقي فرق ايترو آ ته الله تعاليٰ جو ٻانهو هٿ کڻندو آ، رب دعا قبول ڪندو آ، وليء جي دعا سان پٽ ڄمندو آ. اسان جو اهو ايمان آ، اسان انهي عقيدي جا آهيون. جيڪڏهن اهو عقيدو به ڪفر آ ته پوء هڪڙو ڪتاب آ جنهن جو نالو آ ارواح ثلاثه، مان توکي ڏيکاريان، ان ۾ مولوي اشرف علي صاحب ٿانوي لکي ٿو پيو ته هڪڙو اسان جو مولوي هو جنهن جو نالو هو عبدالرحيم راء پوري، ان جو تعويذ ايترو مشهور هو، لکڻ وارو مولوي اشرف علي صاحب ٿانوي آ، ڪتاب جو نالو ارواح ثلاثه آهي، چوي ٿو عبدالرحيم راء پوري اسان جي مولوي وٽ تعويذ وٺڻ جي لاء ڪير به ايندو هو اولاد جي لاء ته مولوي صاحب تعويذ لکي ڏيندو هو ۽ تعويذ لکڻ سان ٻڌائيندو هو ته ڌيء ڄمندئي يا پٽ، پوء الله تعاليٰ ان جي زبان سچي ڪندو هو، جيئن مولوي صاحب چوندو هو تيئن پٽ ڄمندو هو يا ڌيء ڄمندي هئي. ادا! منهنجا سڄڻ، منهنجا مٺڙا ڀاء، پنهنجي ايمان کان، پنهنجي دماغ کان، پنهنجي عقل کان فيصلو ڪري پڇ، جيڪڏهن مولوي اشرف علي صاحب ٿانوي جي چوڻ مطابق مولوي عبدالرحيم ديوبندي رائپوري جي دعا سان ۽ تعويذ سان پٽ به ڄمي ۽ وري اڳواٽ ٻڌائي ڏهه مهينا ڀلا گهٽ ۾ گهٽ ماء جي پٽ ۾ ماء جي پيٽ ۾ ته ٻار رهي نه ابا. شهداد ڪوٽ ۾ گهڻا مهينا ٻار رهندو آ؟ الائي ڪڇو جو ڪونه ٿا. الائي يار گرمي جو علائقو آ متان تڪڙا هجن هتي. ابا ساڳو حساب آ نه ڏهين وارو مهيني وارو. ڏهه مهينا ماء جي پيٽ ۾ اڳي ئي مولوي صاحب ڏهه مهينا پيو فتويٰ ڏي ته پٽ ڄمندي ته پٽ ڄائو، ڌيء ڄمندي ته ڌيء ڄائي. ۽ مولوي اشرف علي صاحب جهڙو معتبر ماڻهو ديوبندين جو اهو فرمائي ٿو پيو پنهنجي ڪتاب ۾ ته ان مولوي صاحب جي ڳالهه سچي ٿيندي هئي ائين ئي ٿيندو هو. جيڪڏهن مولوي عبدالرحيم رائپوري جي تعويذ ۽ دعا سان پٽ ڄمي سگهي ٿو ته قلندر شهباز جي دعا سان به ڄمي سگهي ٿو. حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي دعا سان به ڄمي سگهي ٿو. حضرت سائين غلام صديق رحمة الله عليه جي دعا سان به ڄمي سگهي ٿو پيو. او منهنجا ڇو ته الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي دوستن جي دعا رد نه ڪندو آهي. ڏيڻ وارو رب آ. ڏيڻ وارو ڪير آ؟ الله. سڀئي چئو ڪير ڏيڻ وارو آ؟ الله ڏيندو آ، الله دعا قبول ڪندو آ. الله تعاليٰ جي ذات دعا منظور فرمائيندو آ، پوء دعا منظور ٿيندي آ. پوء ڪو سادو، ڪو سودو، ڪو جاهل چوي کڻي ته مون کي پير ڏنو، پر ان جو مطلب اهو هوندو آ ته پير وٺي ڏنو. پير ڇا ڪيو؟ وٺي ڏنو. ڏيندو ڪير آ؟ چئو الله. ڏاڍي چئو ڪير ڏيندو آ؟ الله ڏيندو آ، پير ڪونه ڏيندو آ، پر الله کان دعا گهرندو آ، الله دعا قبول فرمائيندو آ، انهي ٻانهي جي دعا قبول ٿيندي آ، خدا تبارڪ و تعاليٰ عطا فرمائيندو آ. بهرحال مان پنهنجي موضوع تي اچان، قرآن پاڪ جي آيت پڙهيم، حضرت بي بي صاحبه دعا گهري، مولا جيڪو منهنجي پيٽ ۾ ٻار آ سو مان بيت المقدس جي لاء وقف ٿي ڪيان، يعني اڻ سڌي طرح پئي چئي ته مون کي پٽ ڏي. الله جو شان بي بي مريم ڄائي. بي بي صاحبه مايوس ٿي ته وڃ، منهنجي دل جي تمنا ته هئي ته پٽ ڄمي، هت ڌيء ڄائي. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو، ليس الذڪر ڪالانثيٰ. اي مريم جي اما! هيء جيڪا نياڻي مون توکي عطا فرمائي آ، ان جهڙو جهڙو تهڙو ڪو مرد به ڪونهي، گهڻن مردن کان ڀلي آ. اني سميتها مريم، ياد رکجان، ان جو نالو مريم رکيو ويو آ. هاڻي اها به توکي مان الله تعاليٰ حڪم ٿو فرمايان، هن جي پالنا تون نه ڪجان، الله جو نبي زڪريا هن جي پرورش ڪندو. حضرت زڪريا عليه السلام پرورش ڪري، صبح جو اچي شام جو اچي، ڪمري ۾ اندر واڙي بند ڪري اتي کاڌو پيتو پهچائي وڃي. صبح کان شام تائين هڪ ڏهاڙو گذريو آ، ٻئي ڏهاڙي اچي ته هفتي جيتري آ، هفتي کان پوء مهيني جيتري آ، مهيني کان بعد ۾ سال جيتري آ، سال کان بعد ڏسي ته ڏهن سالن جي جوان آ. منهنجا پيارا دوست اهڙي قدر الله جي ذات مهرباني ڪئي آ، هڪڙي ڏهاڙي الله جو نبي زڪريا عليه السلام جو اچي ته جنهن. ميون جي، فروٽ، ڦل جي مند ئي ڪانهي ڪا، بي بي مريم جي آڏو مند بنا مند جي ميوا پيا هن. اڄڪلهه انب جي موسم ئي ڪانهي ڪا، تازا انب پيا هن. گدرن جي موسم ڪانهي ته گدرا پيا هن. ڇانهين جي موسم ڪانهي ته ڇانهان پيا هن. پڇي ٿو اي بي بي مريم هي ڪاٿئون آندا ٿي؟ الله پاڪ جي ٻانهڙي ٿي چوي او الله جا پيارا نبي مون کي هي الله پاڪ ڏنا آهن. ڪنهن ڏنا آهن؟ قرآن پاڪ. جنهن وقت ۾ نه بي بي صاحب چيو ته مون کي الله ڏنا هن ته زڪريا عليه السلام 120 سال جو پوڙهو آ، اولاد مورڳي ڪانهيس، زال 90 سال جي پوڙهي آ، زڪريا عليه السلام سوچيو ته منهنجي به عمر ڪانهي، مند ڪانهي جو پٽ ڄمي. مريم جنهن جاء تي ويٺي آ، متبرڪ جاء آ، پر منهنجي زال جي مند به ڪانهي، 90 سال جي پوڙهي آ، نه ڪا منهنجي مند نه ڪا زال جي مند، الله اهو آ جو بنا مند جي مريم کي هتي ميوا ڏي ٿو، ڇو نه مان ان برڪت واري جاء تي دعا گهران ته رب به بنا مند جي اولاد ڏي. ها سائين جاء جاء جو به فرق آ. الله تعاليٰ جو نبي دعا ٿو گهري جنهن جي لاء قرآن ٿو فرمائي هنالڪ دعا زڪريا ربه ان جاء تي بيهي الله جي نبي زڪريا عليه الصلوة والسلام دعا گهري آ. الله تعاليٰ فرمائي ٿو پيارا نبي تنهنجي دعا قبول آ جنهن جاء تي دعا گهري ٿي متبرڪ جاء آ تنهنجي صدقي متبرڪ جاء جي صدقي تنهنجي دعا گهران قبول فرمايان ٿو. ته توکي پٽ ڏيان ٿو پر جهڙو تهڙو ڪونه پٽ ڏيانء ٿو پر نبي پٽ. الله تعاليٰ کيس يحيٰ عليه الصلوة والسلام پٽ عطا فرمايو. حضرت بي بي مريم رضي الله تعاليٰ عنها اڪيلي ويٺي آ، جوان ٿي وئي آ، اوچتو هڪڙي ڏهاڙي ائين اچانڪ ڏٺئي در بند، دروازا بند، ڪنڊيون بند، تالا بند، ائين هڪڙو نوجوان اندر ڪمري ۾ داخل ٿيو. بي بي صاحبه جو هن نهاريو ته ڊڄي وئي. پاڪ عورت، نيڪ عورت، نيڪ سيرت عورت، اها جنهن وقت ۾ منهنجا پيارا دوست هڪڙي ڌاري ماڻهو کي ڏسي ته ڊڄي يا نه ڊڄي؟ ڳالهائيندا هلو. ڪري اڄڪلهه يار عورتن ويچارن کي آزادي کپي. عورتن کي حق کپن، حقوق عورتن جا. الله تعالي رحم فرمائي. چئو آمين. ابي اما ڄڻي، نپني. هن جا گند ڪڍيائون، هن کي بيماري سيماري ۾ علاج ڪرايائون، الائي ڪٿان محنتون مزدوريون ڪري ٻچي کي کير پياريائون، بسڪوٽ کارايائون، حلوا کارايائون، مٺا مٺا طعام کير پياريائون، 12 سالن تائين ابي اما هن کي ڪپڙا وٺي ڏنا، هن جي نفعي جا، هن جي نقصان جا، هن جي چڱائيء جا، هن جي مدائيء جا ذميوار رهيا، پالي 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 جوان جنهن مهل ڪيائون، جنهن مهل 12 14 سالن جي ٿي، هاڻي ڇوڪري آزاد آ. بابا حق وڪيل آ، عاقل آ، بالغ آ، عورت کي به حق آ، جنهن سان وڻيس تنهن سان شادي وڃي ڪري. اسلام خوامخواه ظلم ٿو ڪري ته ابو ضرور پرڻائيس، اسلام ظلم ٿو ڪري ته ماء پرڻائيس، ويچاري عورت جو حق ئي ڪونهي، هن کي اختيار ئي ڪونهي. افسوس مسلمان تنهنجي عدالت تان جنهن 25 سال خدمت ڪئي، 15 سال خدمت ڪئي، ڏهه سال خدمت ڪئي، ڏهه مهينا ماء هن کي سيني ۾ سنڀاريو، پنهنجي جان جو رت پياريو، ان جي مٿان منهنجا ادا پنهنجي مال دولت قربان ڪيو، انهن جو حق ئي ڪونهي ڪو، ٻارهين پندرهين سال بالغ ٿئي کان پوء هاڻي حق آ رکي رئو ڪلهي تي ماشاء الله جنهن سان وڻيس تنهن سان هلي وڃي، ڇو ته عورت کي آزادي کپي. او منهنجا پيارا دوست اسلام بي انصافي ڪونه ٿو ڪري. پر بين الاقوامي قانون به اهي ڪونه ٿو چاهي جيڪو 12 سال تنهنجي خدمت ڪري ان جي هڪڙي ڪلاڪ ۾ خدمت لڙهي وڃي اها انصاف ناهي عدالت ناهي خدا کان دعا گهر ته رب ڪريم جي ذات سمجهه نصيب فرمائي ڇڏي اسان کي. مان گذريل مهيني لاڙڪاڻي ۾ به ان موضوع تي عرض ڪيو هو توهان کي به عرض ڪري ٿو ڇڏيان ياد رکو اڄڪلهه اسان جو نوجوان طبقو پڙهيو لکيو چوندو آ ته عورت آزاد آ مرد به آزاد آ سڀني کي خدا آزاد پيدا ڪيو آ عورت مردي واري آ جنهن سان وڻيس تنهن سان پرڻجي. پيء جي مرضي انڌي سان، منڊي سان، لولي سان، لنگڙي سان، ڪاڻي سان، ڪاري سان، ڪوجهي سان، جهڙي سان، سڃي سان، جاهل سان، ڄٽ سان پرڻائي بس هلي وڃي. نه. توجه ڪر، پنهنجي سيني تي سوچ. تون ٻين کي نه سوچ، صائمه کي نه سوچ، ڪنهن ٻيء کي نه سوچ، ڪنهن ٻئي جي ڪنهن صلاح نه سوچ. ايمان سان خدا کي حاضر ناظر سمجهي، تنهنجي ڌيء هجي. تنهنجي نياڻي هجي، تنهنجي گهر ۾ ڄائي هجي، 15 سال تو هن کي نپايو هجي ۽ پندرهين سال کان پوء هلي وڃي، توکان پڇي به ڪانه، مشورو به نه وٺئي، خدا جو قسم آ نبي جو امتي آن، ڪلمو ڀري ٻڌاء لا اله الا الله محمد رسول الله، توکان نه پڇي ني ڪلمي جو قسم ٿي ڏک ٿيندي يا راضي ٿيندي؟ ڏاڍي ڇو نٿا ڳالهايو، زور سان ڳالهايو، لڄي ٿا ڇو ٿا؟ پوء توکي ڏک ٿيندو باقي ٻئي ملا جي زال ڌيء هلي وڃي، ڪنهن فقير جي هلي وڃي، ڪنهن وڏيري جي هلي وڃي پوء تو ابا حق آ سڀ ڪنهن کي ڪهڙو حق آ؟ حق اهو ئي ناهي منهنجي پياري آقا ڪريم جي ذات فرمائن ٿا ايما امراة نڪحت بغير اذن وليها فنڪاحها باطل باطل باطل. سرڪار جي حديث پاڪ جا لفظ هن، مان پيش ڪري سگهان ٿو. سرڪار فرمائن ٿا، جيڪا عورت پيء ۽ ماء جي اجازت کان سوا نڪاح ٿي ڪري، ان جو نڪاح باطل آ، باطل آ، باطل آ. ٻي حديث پاڪ آ، سرڪار فرمائن ٿا، جيڪا عورت پيء ماء کان پڇي ڪانه ٿي، عزيزن قريبن کان پڇي ڪانه ٿي، بنا پڇا جي نڪاح ٿي ڪرائي، اگرچ نڪاح ٿي ڪرائي پر ان نڪاح جي حيثيت زنا جهڙي آ. گويا زنا ٿي ڪرائي. الله تعالي شل اسان مسلمانن کي غيرت ڏي چئو آمين. او منهنجا پيارا ڀاء حقوق آهن ليڪن اهي ائين حقوق نه ته ڇڙو آڳي رسو ڪڍي ڇڏ سڀ ڪنهن کي آزاد ڇڏ الله تعالي جي ذات بابرڪات اسان جي مٿان پردو فرض ڪيو آهي آهي يا ناهي؟ قرآن پاڪ ۾ الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين اي منهنجا پيارا نبي صلّي اللّٰه عليه وسلّم مان ربّ ڪريم جي ذات بابرڪات توکي حڪم ٿو فرمايان ته تون پنهنجي زالن کي فرماء، مؤمنن جي گهر وارن کي فرماء، اي محمّد پنهنجي ڌيئرن کي فرماء، يدنين عليهن من جلابيبهن. مان رب ڪريم جي ذات بابرڪات توهان کي امر فرمايو آ ته اوهان پنهنجي منهن کي ڍڪيو، ڌارين مردن کان منهن پنهنجا لڪايو، جيئن ڌارين جي توهان جي مٿان نظر نه پوي، ڇا جي ڪري ته عورت جي عزت ۽ وقار ان ۾ آ جو ڌارين جي نظر کان محفوظ رهجي وڃي. اسلام ته عورت جو درجو بلند ڪيو آ. اسلام جي کان اڳ ۾ عورت کي قتل ڪيو ويندو هو، جيري دفن ڪيو ويندو هو. اسلام چيو ته اسلام ٿو فرمائي ته عورت ماء آ، عورت ماء آ. هڪڙو صحابي آ، منهنجي نبي ڪريم کان پڇي ٿو يا رسول الله سڀ کان افضل حق ڪنهن جو آ؟ نبي سائين فرمائن ٿا ماء جو. پاڻ فرمايو عرض ڪئي قبلا پوء؟ پاڻ فرمايو وري ٻيهر به ماء جو. يا رسول الله پري ٽيون دفعو پوء؟ پاڻ فرمائن ٿا پوء به ماء جو. چي قبلا چوٿون دفعو ٿو پڇان پوء؟ پاڻ فرمائن ٿا هاڻي پيء جو. ماء جو، ماء جو، ماء جو، چوٿين نمبر تي پيء جو. نبي ڪريم عورت جو مقام بلند ڪيو جو نبي سائين فرمائن ٿا، الجنة تحت اقدام امهاتڪم، او مسلمان جنت کپئي ته پيء ۽ ماء جي خدمت ڪر، ماء جي پيرن جي هيٺان مان الله جنت رکي ڇڏي ٿي. پوء انهن جو حق ئي ڪونهي، نه ڪو ابي جو حق، نه ڪو امان جو حق، ڇوڪري جو حق آ. ٻارهين پندرهين سال کان پوء مردي واري آ. مؤمنن جي ماء عائشه صديقه سڀ چئو رضي الله تعالٰي عنها. اها عائشه صديقه منهنجا پيارا دوست جنهن جي لاء خدا تعالٰي جي ذات بابرڪات نبي ڪريم صلي الله عليه وسلم کي حضرت جبريل کي روانو ٿو فرمائي جبريل وڃ هي نوراني صورت کڻي منهنجي محمد ڪريم کي ڏيکاري آ. حضور ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمائن ٿا، حضرت جبريل هڪڙي نوراني صورت کڻي منهنجي آڏو ريشمي ڪپڙي ۾ آيو آ، چوي ٿو، يا رسول الله هيء نهاريو، اي جبريل هيء ڪير آ؟ جبريل عرض ٿو ڪري، يا رسول الله! الله مون کي چيو آ ته مصطفيٰ کي وڃي ٻڌاء ته اها محمّد ڪريم جي دنيا ۾ به ڪنوار آ ته آخرت ۾ به ڪنوار آ. جنهن مهل نبي پاڪ عليه السلام جو نڪاح ٿي رهيو عائشه صديقه سان، ان وقت ۾ عائشه صديقه اٺن سالن جي آ، بالغ ناهي، نابالغ آ. شريعت جو مسئلو آ ته نابالغ عورت جو نڪاح پيء ماء ڪري سگهي ٿو، ايجاب ۽ قبول پيء ماء ڪندا آهن. هاڻي نابالغ نياڻيء جو نڪاح جڏهن نبي سان ٿو ٿئي ته ابوبڪر کان پڇجي ٿو، عائشه کان ڪونه ٿو پڇجي، ڇو ته ننڍڙي آ. اي ابي بڪر! لبيڪ! توکي پنهنجي ڌيء عائشه جي لاء محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم مڙس قبول آ؟ ابا ائين پڇبو آ يا ڪو ٻي طرح پڇبو آ؟ ڏاڍي ڳالهايو. ائين پڇبو آ نه سائين. توهان جي ملڪ جي ڳالهه ڪونه ٿو ڪيان. اسان جي پاسي هڪڙي ملان پڇيو گهوٽ کان، آکي تيڪون تيڏي چاچي the ننڍي ڌيء قبول اي؟ ته همراهه ٿو چئي آکي چاچي جا ڏونهان ڌيئان ميڪون اکين تي. هن چيس ننڍي قبول ٿي چئي مونکي ٻئي اکين تي. ابا اڳ ۾ پڇبو آ نه سائين. جيڪڏهن ڪنوار کان نٿو پڇي ته پوء ڪنوار جي وڪيل کان پڇبو ته صديق اڪبر پيء آ ان کان پڇيو ٿو وڃي صديق ڏي خبر توکي عائشه جي لاء محمد گهوٽ قبول آ. هاء هاء. پروانے کے لیے شمع اور بلبل کو پھول بس صدیق کے لیے ہے خدا کا رسول بس حضرت صديق اڪبر رضي الله تعالٰي عنه عرض ٿا ڪن پيا، منهنجي ته تمنا هوندي آ، مال منهنجو هجي، کپائڻ وارو محمد عربي هجي، ڌيئون منهنجون هجن، يڪي بعد ديگري محمد ڪريم کي پرڻائيندو وڃان، جيڪڏهن هڪڙي مري پوي ته ٻي ڄان، ٻي مري پوي ته ٽين ڄان، ٽين مري پوي ته چوٿين ڄان، دل چوندي آ نياڻيون ابوبڪر جون هجن، گهوٽ محمد مصطفيٰ هجي. ٽين منهنجي دل جي تمنا هوندي آ ته مال ابوبڪر صديق جو هجي، کپائڻ وارو محمد مصطفيٰ هجي. مون کي ته قبول آ، دل ته چوي ٿي ته عائشه صديقه جو گهوٽ محمد عربي بڻجي. ايجاب ٿي ويو، هاڻي قبوليت جو وارو آيو. نبي پاڪ کان پڇن ٿا، يا رسول الله! توهان به چئو يا رسول الله! اي الله جا حبيب! اوهان کي عائشه، ابوبڪر جي ڌيء، زال پنهنجي نڪاح ۾ قبول ڪيو ٿا؟ سرڪار خاموش رهيا، وري ٻيهر پڇئون خاموش رهيا، ٽيهر پڇئون خاموش رهيا، چوٿون دفعو پڇئون پاڻ فرمايو، هائو مون کي قبول. صحابه ڪرام حيران ٿي چون ٿا، يا رسول الله! هڪڙو دفعو به وردي ڪانه ڏنو، ٻيو دفعو به وردي ڪانه ڏنو، ٽيون دفعو به اوهان خاموش. سيدنا و نبينا و مولانا محمد واله وبارڪ وسلم ابا ٻڌندؤ نه؟ ٿڪا ته ناهيو نه؟ ڀڄندؤ ته ڪونه ني؟ ها مڙس ٿي ويهو. جيڪڏهن بجلي بي وفائي ڪئي آ ته پرواهه ناهي، انجمن غلامان رسول وارن انتظام ڪري ڇڏيو آ. الله اڪبر يا رسول الله صلي الله عليه وسلم يا علي حيات النبي حيات النبي دوستو عزيزو! عرض ڪيو ويو يا رسول الله! سڀ چئو يا رسول الله! اوهان کان ٽي دفعا اسان پڇيو آ، اوهان خاموش رهيا آهيو، چوٿون دفعو توهان هائو ڪئي آ، راز ڪهڙو آ؟ خدا جو حبيب فرمائي ٿو قرآن ڪونه پڙهيو اٿو ڇا؟ يا رسول الله پڙهيو ته سي ڇاهي؟ چي الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو آ وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو محمد ڪريم صلي الله عليه وسلم پنهنجي مرضي سان ڪو نه ڳالهائيندو آ تڏهن ڳالهائيندو آ جڏهن وحي ايندو آ. اوهان عائشه جي باري ۾ مون کان پڇو ته توکي زال ڪري قبول آ؟ مان انتظار ڪيو ته الله جي مرضي ڪهڙي آ؟ الله جي مرضي هجي ته قبول ڪيان، جي خدا جي مرضي ناهي ته نه قبول ڪيان. پوء الله وحي موڪليو توهان ٽي دفعا پڇو آ، رب ٿو چئي حبيب قبول ڪر عائشه جو نڪاح مان توسان عرش معليٰ تي پڙهي ڇڏيو آ. ڪنواريون ته دنيا جون ٻيون به گهڻيون پر واهه محمد ڪريم جي ڪنوار. الله تعاليٰ جو قرآن فرمائيندو آهي، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم نبي جي ذات واري لائيٽ برداشت نٿو ڪري سگهي. تو کوليو اوڏو بند ٿي ويو. تو واري جو وولٽ ڊائون کڻ. الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ قرآن ۾ فرمايو ته النبي اوليٰ بالمؤمنين نبي جي ذات بابرڪات مؤمنن کي ويجهو آ ساهه کان. مان اها معنيٰ پنهنجي طرفان ڪونه ٿو ڪيان، حوالو ڏيان، دليل ڏيان. منهنجا دوست جيڪڏهن اهو منهنجو دليل سچو آ ته منهنجي معنيٰ به سچي آ. مولوي صاحب جو نالو آ محمد قاسم نانوتوي. ڇا آهيس نالو؟ محمد قاسم نانوتوي، جنهن دارالعلوم ديوبند جو بنياد رکيو آ، يعني باني دارالعلوم ديوبند، ان ڪتاب لکيو آ تحذير الناس، ان تحذير الناس ڪتاب جي اٺين صفحي تي مولوي صاحب لکي ٿو پيو النبي اوليٰ، اوليٰ بمعنيٰ اقرب، اقرب اسم تفضيل جو صيغو آ، جنهن جي معنيٰ آهي ته نبي ڪريم جي ذات مؤمنن کي هنن جي ساهه کان به وڌيڪ ويجهو آ. وازواجه امهاتهم ۽ جيڪي نبيء جون زالون آهن، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو سي مؤمنن جون مائرون آهن. ڀڄندؤ ويهندؤ مشڪل آ. همراهن کي سائين ڀڄ ڀڄان شروع ٿي وئي آ. درود شريف درود شريف اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله وسلم هاڻي پوئتي نهاريو ته ڪهڙا ٿا ويهن. الله تعالي جل جلاله امن وارو مؤمنن جي ماء کي حضرت عائشه صديقه کي وڏو شرف عطا فرمايو آ. منهنجا ڀاء عزيز الله تعالي جي حبيب ڪريم جي دربار ۾ حضرت بي بي عائشه صديقه ويٺي آ. محبوب جو هڪڙو صحابي آ، اکين کان نابين آ، هلندو ٿو اچي. حضور عائشه صديقه کي فرمائن ٿا عائشه گهر هلي وڃ صحابي ٿو اچي. حضرت عائشه صديقه عرض ڪيو، يا رسول الله اهو نابين آ، مون کي ڪو نه ڏسندو. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا، جيڪڏهن توکي ڪو نه ڏسندو، تون ته هن کي ڏسندينء. جيئن ڌارئين مرد کي عورت ناهي ڏسڻي، تيئن عورت کي ڌاريو مرد ناهي ڏسڻو. هاڻي جيڪڏهن مؤمنن جي ماء جي مٿان پردو لازم آ، امڙ عائشه صديقه کي پردو ڪرڻو آ، ته تنهنجي ماء منهنجي ماء، تنهنجي ڌيء منهنجي ڌيء، تنهنجي ڀيڻ منهنجي ڌيء ۽ ڀيڻ کي به ترڪ پردو ڪرڻ فرض آ، جنهن به چيو آ لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم هر ڪلمي پڙهڻ واري مسلمان جي مٿان لازم آ ته پنهنجي ٻچن کي پردو ڪرائي. او منهنجا پيارا دوست عزيز مان عرض پيو ڪو قرآن پاڪ جي آيت آ جنهن مهل بي بي مريم وٽ هڪڙو ڌاريو مرد آيو آ ياد آ يا وسري وئي ڳالهه. بي بي صاحبه جو ڌارئين مرد کي ڏٺو ته چوڻ لڳي مان الله کان پناهه ٿي گهران تون ڪير آن مان وٽ ڇو آيو آن؟ ڌاريو ماڻهو مان وٽ ڇو آيو آن؟ اهو ماڻهو جواب ٿو ڏي، مرد جواب ٿو ڏي، انا رسول ربک لاهب لک غلاما زڪيا. اي بي بي مريم! مان تنهنجي رب جو رسول آهيان، مون کي تنهنجي رب موڪليو آ، ۽ الله جا رسول ڇو آيو آن؟ لأهب لڪ غلاما زڪيا اي بي بي مريم! مان ان جي لاء آيو آهيان ته توکي مان پاڪ پٽ ڏيان، الله مون کي موڪليو آ ته تون مريم کي وڃي پٽ ڏي. اهب لڪ متڪلم جو صيغو آ، الله جي ذات بابرڪات ٿو فرمائي ته جبريل پيو چئي ته مان ٿو پٽ ڏيان. هاڻي توهان پنهنجي ايمان کان پڇو پٽ الله ڏيندو آ يا جبريل ڏيندو آ؟ پوء جبريل ڇو ٿو چوي مان توکي پٽ ڏيندو آهيان ۽ ڏيڻ آيو آهيان؟ او منهنجا ادا اسان جو به عقيدو آ ته پٽ الله ڏيندو آ، جبريل ڪونه ڏيندو آ، پر جبريل ذريعو آ، وسيلو بڻيو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جي ٻانهڙي بي بي مريم ٿي چوي ته مان پناهه ٿي گهران، مون کي مرد هٿ ئي ڪونه لايو آ، مان شادي ڪانه ڪئي آ، مون کي ڪيئن پٽ ٿيندو؟ چئي هيئن ٿيندو. ڪيئن ٿيندو؟ چئي هيئن ٿيندو. ٻڌاء ڪيئن ٿيندو؟ جبريل ڦوڪ هڻي. ڇا ڪيئي ادا؟ ڦوڪ ڏنئي. توهان چوندا ڦوڪ ۾ ڪجهه به ڪونهي. اڙي ڦوڪ ۾ سڀ ڪجهه آ. پر جهڙي تهڙي جي ڦوڪ نه هجي، ڦوڪ هجي حضرت حافظ سائين غلام صديق رحمة الله عليه جي، ڦوڪ هجي قلندر شهباز رحمة الله عليه جي، ڦوڪ هجي جبريل امين جي، ڦوڪ هجي عيسيٰ عليه السلام جي ته مئا به جيئرا ٿي پون. جهڙي تهڙي جي ڦوڪ ڪجهه به ڪانه ڪندي، مٿو ڏري پوندس ڦوڪون ڏئي ڏئي، پر الله وارن جي ولين جي ڦوڪ ۾ ڪمال رکيل هوندو آ، الله جي ٻانهن جي ڦوڪ ۾ به ڪمال رکيل هوندو آ. حضرت جبريل ڦوڪ ڏني آ، بي بي صاحبه فرمائي ٿي جبريل غائب ٿي ويو، مان محسوس ڪيو ته مون کي پيٽ ٿي ويو آ. نه ڪو هٿ لاتئين، نه ڪو ويجهو آيو، نه ڪو ڇا. ائين الله جي پياري ملائڪ سڳوري ڦوڪ ڏني، بي بي صاحبه کي پيٽ ٿي وئي. او منهنجا ادا، هاڻي مان سمجهان ٿو توهان کي مينهن گهڻو تنگ ڪيو آ. بهتر آ ته هاڻي کڻي جلسي کي ختم ڪجي. مينهن گهڻو ٿي ويو هاڻي. ڇا صلاح آ؟ مجاهد ويٺا نه پسي وينداسين. مان کي ته ڪپڙن جو وڳو به هڪڙو ڳوٺئون کڻي آيو آهيان. سبرائي ڪٿي ٿا ڏيو ڀاء توهان پڪا هو ڏاڍا. صلا صلا بلند آواز سان اللهم صل علي سيدنا نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم. هاڻي منهنجي صلاح دعا خير گهرو مينهن وڌي ويو آ. منهنجي مٿئون ڪو ڪپڙو ته ڀلا جهليو. الله اڪبر يا رسول الله مينهن گهڻو اچي ويو آ. الله تعاليٰ جي رحمت سان بجلي ته اچي وئي آهي پر مينهن به بند ٿئي نه خدا ڪري هاڻي صلات پڙهو ته مينهن ته وڃي صلات گهڻي پڙهو اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم وري صلات اللهم صل علي سيدنا محمد واله وبارك وسلم عليه وصل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه ويهي رهو ويهي رهو. وري درود بلند آواز سان اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه دوستو عزيزو اوهان کي مان عرض پئي ڪيو ته الله پاڪ جل جلاله ومن واله جي طرفان بابا هاڻي مهرباني نعري بازي ڇڏيو نه بس نعري بازي ڇڏيو بس ٻڌو. نعرا گهڻا نه هڻو، ٻڌو، مقصد ٻڌڻ آ. انهن نعرن منجهان ڪجهه ڪونه ورندو، ڪجهه عمل ڪيو، ڪجهه زندگي پنهنجي کي سڌاريو. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. حضرت رضي الله تعالي عنها ٿي فرمائي، جنهن مهل ڦوڪ ڏنئي ته مون محسوس ڪيو ته پيٽ ٿي ويو آ. ادا! چوندا هن، ڦوڪن ۾ ڇاهي، ڦيڻن ۾ ڇاهي، تعويذن ۾ ڇاهي.